محمد حسبي يا في شدتي، محمد حسبي يا في شدتي، طوبى لمن محمد حسبه. صلى من هم عتراته صفواته صحبه. صارخة يا ابن أمي سبط النبي لأمي، شمس ضحى بدر تمي، يا عظم همي وغمي في غربة وسباي. ولهفتا يا حسينا يا سيد الشهداء، لهفي على كل شهيد من أهل بيته المجيد، في فضله كل فريد فداه بالعزم الوطيد. أبكيك مولاي الحسين، أفديك مولاي الحسين، مولاي مولاي الحسين. اختار سبط المصطفى شهادة، في سجدة كاملة العبادة، وحالة داعية السيادة، بها فكاك الأولين الآخرين. ذكر الحسين خير زاد الذاكرين، ذكر الحسين خير زاد الذاكرين. حسين بكا چھے وہ بکتر، نہ تھی کوئی احناس برتر، نہ توڑی سکے اہن کوئی شر، عزادار پہنو عزیور، عزیور اپنے سجایا، عزیور اپنے سجایا، حسینی دنوں غم سے آیا، حسینہ حسینہ حسینہ، حسینہ حسینہ حسینہ. جوامع ائمت نے تعمیر کی دی، رچی ملتقا سب نے تطہیر کی دی، امامی ظہور نے تدبیر کی دی، جے چاہیو تے اللہ یہ تقدیر کی دی. اے مولا محمد ہمارا سہارا، ہم نے منہ کی نے آقا سدھارا، ہم نے منہ کی نے آقا سدھارا. الصلاة عليك السلام، عليك الصلاة عليك السلام. شاهديني مثل آقيه تو سب نے دودھ پلا بین پالا،
سب نے دودھ پلا بھی نے پالا مولا سیف الہدا آپ یہ تو ستر ماہ ہم نے خوب سنبھالا ستر ماہ ہم نے خوب سنبھالا یا اللہ یا محمد یا علی یا فاطمہ یا حسن یا حسین اکویسواں امام مولانا الامام الطیب صلوات اللہ علیہ اکاونواں دائی سیدنا و مولانا ابو محمد طاہر سیف الدین رضوان اللہ علیہ باونواں داعی سیدنا و مولانا ابو القائد جوہر محمد برحان الدین رضوان اللہ علیہ ترپنواں داعی سیدنا و مولانا ابو جعفر الصادق علی قدر مفضل سیف الدین طول اللہ عمرہ الشریف الى یوم الدین